پہلی کک سٹارٹ ہوسی، میں ڈنگا کھلتا ساں۔ اے تساں تکو جی۔ ٹھیک ہے جناب والا۔ بعض اوقات تساں موٹر سائیکل گھننے ہو نا، اس نے جو ہونا کہ تساں کی مڑی کم کرانا پینا، ٹھیک ہے۔ سیٹ تساں تکی سکنے ہو، لیکن یہ ڈیزائن وچ ہے، ٹھیک ہے جی، ڈیزائن وچ ہے، فٹ ریسٹ، ٹھیک ہے۔ باقی جناب انجن وائز موٹر سائیکل، اے جناب میٹر جینوئن اس نال لگے آ۔ تے اتھے اساں اس سلسلے وچ بیٹھک لائی سی کہ اساں نے دوست ہے بھائی سرور مغل صاحب، ہندا مرزا جی موٹر سائیکل، تساں پتہ اس چیز نا؟ تے سرور صاحب تقریباً 15 دن تو موٹر سائیکل لوڑنے سن پے، تے موٹر سائیکل انہاں کی نہیں سی لبھنا پیا۔ تے اساں سمجھیا کہ انہاں کی کس طرح نا موٹر سائیکل چاہینا ہے، پتہ نہیں اس نے چار ٹائر ہوون یا چھ ٹائر ہوون، اس نے نال سپیئر ویل بھی ہووے، ہائیڈرالک جیک ہووے اس نال۔ لیکن بعد وچ انہاں موٹر سائیکل ہندا تے اساں چیک کیتا، اس موٹر سائیکل نیاں کوالٹیاں سن تے اساں تکیا، ٹھیک ہے۔ اساں تکیا واقعی جی کہ چیز بندہ ایک باری ہننا ہے، تے جسلے ہنو تے تھوڑی لوڑی تے ہنو تے تسلی نال ہنو۔ تے سرور صاحب، سب نال پہلے تساں کی مبارک ہووے۔ خیر مبارک جناب۔ تے اساں تساں نی اس خوشی نے وچ جڑی تساں مٹھائی تے چاہ منگوائی ہے، ماڑا طرفوں بھی تساں مبارک ہووے۔ تے او اساں قبول کرنے ہاں۔ باقی نیم سیم کم ہو، میری ذمہ داری ہے، میں کرنا۔ بالکل۔ گزارش ہے کہ میں میرپور بھی گیا جناب، چکسواری، ڈڈیال، اور میں مارکیٹ ساری چیک کیتی ہے جی۔ نال نال مٹھائی کھاؤ نا۔ ہاں، بسم اللہ۔ اچھا۔ تے مولوی صاحب کی دیو۔ اچھا۔ تے جناب والا اس طرح ہویا کہ بھائی جی، او موٹر سائیکل میکی کوئی پسند نہیں آیا۔ 25 ماڈل بھی لبھنے سن، لیکن میکی بھائی ہور بنڈی نے، انہاں کول موٹر سائیکل لبھا، انہاں گھر شوقے نال رکھیا سی، کم شم سارا انہاں کرایا، 17 ماڈل ماشاءاللہ۔ تساں دسنے آں ناظرین کی۔ ہن تساں تکو جی موٹر سائیکل جڑا میں موٹر سائیکل گھندا اور ماڑی جڑی پسند ہے اس نے وچ کیا ہے کہ اس نے وچ جناب تساں بعض اوقات تساں موٹر سائیکل گھننے ہو نا، اس نے جو ہونا کہ تساں کی مڑی کم کرانا پینا، ٹھیک ہے۔ لیکن اے موٹر سائیکل ایک ایسا موٹر سائیکل ہے کہ اس نے جڑا جتنا بھی کم ہے وہ سارا ہویا وا۔ سیٹ تساں تکی سکنے ہو۔ اچھا، ٹینکی اے کوئی ڈنگی نہیں، لیکن اے ڈیزائن وچ ہے، ٹھیک ہے جی۔ جی جی، ٹینکی ڈیزائن وچ ہے، فٹ ریسٹ، ٹھیک ہے۔ باقی جناب انجن وائز موٹر سائیکل، اے جناب میٹر جینوئن اس نال لگے آ۔ اچھا، اس تو بعد تساں جناب لائٹ، اے تساں چیک کری سکنے ہو، اے ایکسٹرا لائٹ اس نے نال لگی ہوئی۔ اچھا، موٹر گارڈ جناب شیشے رے چمکنے لگے ہوئے۔ اچھا، اس تو بعد جڑا اگلا پچھلا ٹائر ہے، کیمرہ مین صاحب تھوڑا جہا فوکس کرسو، میں اس کی سٹارٹ کری تے بھی موٹر سائیکل کی دساں۔ جی جی۔ میں پہلا موٹر سائیکل تکیا جس چین کور بھی لگے۔ بالکل۔ ورنہ کیا کرنا؟ ہاں جی، 70 کی چین کور جڑا نا، او جناب میں سٹارٹ کری تے بھی دساں۔ صحیح۔ پہلی کک سٹارٹ ہوسی، میں ڈنگا کھلتا ساں۔ اے تساں تکو جی۔ ٹھیک ہے جناب والا۔ اور اس نا ٹائر نواں آ، اس تو بعد جڑے شاک ہیں، اس میں چیک کرانا جی۔ سب تو پہلے اے دا، ٹھیک ہے جی، اوریجنل۔ سارا کم اس نا ہویا وا۔ تے تساں کہنے جی مشرف صاحب کتنے نا ہونا چاہیے اپنا بائیک، باقی ہارن شارن یہ وہ سارا کچھ A1 ہے۔ البتہ میں جڑا اسی قیمت ریکمنڈ کرساں نا۔ جی۔ میٹر چلنا؟ میٹر چلنا جی۔ باقی شاک ابزارور ٹھیک نے؟ جی ہاں۔ ٹھیک لگنا پیا۔ ابا یہ کمی صرف یہ ہے کہ ایک اور یعنی کہ شوقین۔ شوقین۔ اسا بندے کڈھایا سی، 17 ماڈل سی۔ فلیشر بھی لگیا اس کی۔ جی ہاں۔ یہ تو آئی سکنے کاراں نا توڑ کڈیا سا، جڑے کاراں نے بیم لو نہیں کرنے، انہاں کی دینے ہوتا۔ بالکل ہی یار۔ ہاں جی۔ ایسا ماڑے حساب تے ہونا چاہیے تقریباً کوئی 38، 40 ہزار، 42 ہزار۔ بس جی، اتنا بس قریب ترین ہے۔ آنے آنے کے پوری قیمت نہیں دسی نا، پر قریب ترین ہے۔ ماشاءاللہ، سوہنا گیس بڑا زبردست رہیا۔ 45 ہزار جی۔ اچھا، بڑے پرانے ساڑے کول کاریگر مرزا اعظم ہور موجود ہیں، دھنے انہاں نی دکان ہے تھاتھی روڈ نے اپر۔ تساں اس موٹر سائیکل نے بارے کہہ آنے ہو؟ زبردست ہے جی، کاغذاں نا تساں پتہ سی، 17 ماڈل ہے، 45 ہزار روپے اساں کی۔ بس چیزاں شیزاں تساں ساریاں چیک کیتیاں نا؟ بہترین یا نال نہیں، اوریجنل لگی۔ 17 ماڈل اور یونائیٹڈ موٹر سائیکل ہے۔ ٹھیک ہے۔ بہترین ہے جی۔ ہن اساں نے حساب ہے تے 45 نا نکلنا آ، لیکن تساں نا بس نہیں پتا کتنے نا کیا پتا تساں لکھ منگنے ہوسو۔ ہاں۔ لیکن اے موٹر سائیکل ایک ایسا موٹر سائیکل ہے کہ اس میں جڑا جتنا بھی کم ہے وہ سارا ہویا وا۔ فٹ ریسٹ چیک کری سکنے ہو، اے ایکسٹرا لائٹ اس نے نال لگی ہوئی۔ اے تساں تکو جی، اس میں چیک کرانا جی۔ سب تو پہلے اے دا، ٹھیک ہے جی۔ اوریجنل۔ جی مشرف صاحب، کتنے نا ہونا چاہیے؟ ہمارے حساب تے ہونا چاہیے تقریباً کوئی 38، 40 ہزار، 42 ہزار۔ بس۔